وينقصني الكلام بأكمله. للأب كانت كالفتاة مدللة، هي في الثلاثينين زائد 10 70 عاما بالجمال مكللة. يا شيبها المظفور ليس جدائلا، بل سنبلة احتضنت بأخرى سنبلة. كبرت يا شيبها المظفور ليس جدائلا، بل سنبلة احتضنت بأخرى سنبلة. كبرت وما زالت عروس لوالدي، هي تنجرح لو نوديت بالأرملة. قبري بجنب أبيكم قالت لنا، حتى وإن متنا سنبقى عائلة. أو أي عشق أوصلت بوفائها، وصلت فراش القبر تأبى تخذله. إن السنين تساقطت من عمرها كالماء محمول بأيدي مهرولة. من كان أبوي الظهر يرجع تعبان، اتأخر غدانا تقول جاي تقريبه. بفياي انتم من عمت عين عليه، الله يعينه بهالشمس شي يجيبه. تظفر شعرها قباله، تظفر شعرها قباله ويقلها الله يا هتجي وسوت شعرها قصيبه.